بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. تعریف جو کی ہے قرآن سرکار کے حسن مبارک کی. ذرا محبت سے کہیں سبحان اللہ. تعریف جو کی ہے قرآن سرکار کے حسن مبارک کی. دل چومتا ہے یہ سلسل کے دل چومتا ہے یہ سلسل کے دیدار کا عالم کیا ہوگا. اللہم صل علی سیدنا و مولانا محمد. اللہ